سلام وئریرم سیزه، بو برنامه‌یه باخانلارا و منیم سسیمی ائشیدنلره. برنامه‌ی همبستگی انسانی‌یه خوش گلمیسینیز. بوگونکو برنامه‌میزین موضوعسو باخاجاق نئچه دنه مهم خبره، از جمله اخبار گزارشات اعداملار. اوندان علاوه برنامه‌میزین اصلی موضوعسو نقش شرکت کاوه سودا در فاجعهٔ زیست‌محیطی در استان‌های آذربایجان شرقی و غربی. بو مهم اصلی موضوعدور کی، بو گونلری برنامه‌میزده بونا باخاجاغیق. آمما برنامه‌نین اول قسمتینده نئچه دنه خبر دئیه‌جه‌ییک اعداملارین موردینده. بیلیرسینیز کی، جمهوری اسلامی دوننلری محمد قبادلو و فرهاد سلیمی‌نی اعدام ائله‌دی. دوننلری سققیزده بیر دنه بؤیوک مراسم واردی، خاکسپاری فرهاد سلیمی‌یه. بورادان بیر دنه فیلمیمیز واردی. اجازه وئرین بو فیلمه باخاق، قاییداق برنامه‌میزه ادامه وئرک. بلی، او مراسم، فیلمی کی گؤردونوز، مراسم ایدی کی، دوننلری ناهاردان سونرا سققیزده، قبرستاندا کی، فرهاد سلیمی‌نین تشییع جنازه‌سی‌دیر، مردم اورادا تجمع ائله‌ییبلر و شعار وئریرلر علیه حکومت اسلامی و علیه اعداملار. اوندان سونرا بیر دنه ده عکس، عکس 10 نفری کی، خطر اعدام واردی بیله‌لرینه، یعنی جمهوری اسلامی بو 10 نفری عکسلری کی گؤرورسونوز، محکوم ائله‌ییبدی اعداما. هر لحظه واردی جمهوری اسلامی بیر بهانه ایله بونلاری اعدام ائله‌ییر. اونا گؤره ائشیکده کارزار دفاع علیه اعداملار و ایچریده ده بیر سری اعتراضلار علیه اعداملار یولا دوشوبدور. اونا گؤره به حساب سازمان‌های جهانی و شخصیت‌های جهانی و گروه‌ها و تشکل‌لری کی، ایچریده واردیلار، از جمله گروه دادخواهان، مادران دادخواه، شبکه‌های انقلاب زن زندگی آزادی فراخوان تجمع و اعتراضلار ائله‌ییبلر به خاطر بو کی، بو اعداملارین قاباغیندا دایانالار. بیر دنه ده آیری خبریمیز واردی زندان ائویندن کی، او 61 دنه خانیملاردان کی، زندان ائوینده‌دیرلر. بونلار دا بوگوندن، صاباحدان کی، پنجشنبه‌دیر، اعتصاب غذایا ال ووراجاقلار. بو کی، اعلام ائله‌ییرلر کی، ائله اعداملار قطع اولا. و ها، زندان ائوین و برجسته شخصیتلر نرگس محمدی‌دن، سپیده قلیاندان توتوبدور، و زینب جلالیان و آیری زندانیان سیاسی کی، آیری بخشلرده واردیلار. علاوه بر ائوین بونلارلا اعلام همبستگی ائدیبلر و خواهان بودولار کی، بیر، اعداملار گرک لغو اولا، ایکی، گرک سازمان‌ها و نهادهای حقوق بشری‌یه اجازه وئریله کی، به حساب زندانلارا گله و گؤره کی، جمهوری اسلامی نه جنایتلره ال وورور. در هر حال، الان اعداملار و مقابله علیه اعداملار او جامعه‌ده مهم‌ترین و عاجل‌ترین مسئله‌دیر کی، فعلاً واردیر. خوب، اجازه وئرین بورادا بحث اعداملاری به حساب قوتاراق، گئدک برنامه‌میزین او بیریسی خبرلرینه کی، بیر دنه فیلمه باخاجاغیق. اعتراض کارگران نفتدیر کی، تهراندا وزارت نفتین قاباغیندادیرلار. بو فیلمه ده باخاق، قاییداق برنامه‌میزه ادامه وئرک. علی مددی کجایی؟ به جمع ما بیایی. علی مددی کجایی؟ به جمع ما بیایی. تبدیل وضعیت حق مسلم ماست. تبدیل وضعیت حق مسلم ماست. بلی، کارگران نفت، گاز، پتروشیمی‌لر مختلف قسمتلرده تجمع‌لر و اعتراضلاری ادامه‌سی واردیر. فیلمی گؤروروک کی، تهراندا وزارت نفتین قاباغیندا. الان ایکی دنه ده عکس گؤرورسونوز. شرکت اعتراضات کارگران و کارکنان شرکت نفت و گاز آغاجری. بیز هر گون تقریباً بو برنامه‌ده دانیشمیشیق. دئمیشیک کی، بونلار اوچونجو آیا گیریبدیر کی، بو اعتصاب، تجمع و اعتراضا ال وورورلار. بونلارین اصلی خواسته‌لری همسان‌سازی حقوق‌ها، تبدیل قراردادهای پیمانی موقت به قراردادهای دائمی، پرداختی‌های معوقات کی، کارفرما بیله‌لرینه قول وئریبدیر و پرداخت ائله‌میر. در هر حال، بؤیوک‌ترین اعتراض و اعتصابات و تجمعات کارگری الان مختلف قسمت صنایع نفت و گازدا ادامه‌سی واردیر کی، بونلار خبرلری، آخرین و تزه‌ترین خبرلری بو مورددا هر لحظه ائلیه بیلیرسینیز. کانال جدیدده کی، 24 ساعات برنامه پخش ائدیر، اورادا گؤره‌سینیز و به ویژه کانال یوتیوب و تلگرامیندا. خوب، اجازه وئرین بو صحبتلردن سونرا گئدک برنامه‌میزین ایکینجی قسمتینه. شرکت کاوه سودای مراغه. الان کی من دانیشیرام، سیز بو شرکتین لوگوسونو گؤره‌جه‌سینیز و بیر سری عکسلر گؤره‌جه‌سینیز، بیر تصویر الیزه گلر کی، کاوه سودا کیمدیر، نه ائله‌ییر و نییه بیز برنامه‌میزین اصلی موضوعسونو قویموشوق کاوه سودا، مسئول فاجعهٔ زیست‌محیطی در استان آذربایجان، استان‌های آذربایجان شرقی و غربی‌ده. 2 هفته بوندان قاباق دئدیک کی، سلماسدا اعتراض اولموشدو. اورادا بو کارخانه‌ی کاوه سودا ایسته‌ییردی بیر دنه کارخانه‌ی دودسازی تؤرله. 180 هکتار مردمی کی، او کندلرده زندگانلیق ائده، بونلارین یئرلرینی مصادره ائله‌ییبدی و اورادا کارخانه ائدیر، کارخانه‌ی تصفیه‌ی نمک. مردم بیر 2 هفته اعتراضا ال ووردولار. الان عکسینی گؤرورسونوز. به ویژه عکس سمبولیک خانیملار کی، اورادا آغاجلا، چوماقلا، بیل و کلنگله، به قول فارسی، دایانیبلار جمهوری اسلامی‌نین سرکوبگرلرینین قاباغیندا. 2 هفته تمام اورادا مقاومت و اعتراض مردمی واردی. بو معنایا مردمی کی، فقط مردم قره‌قشلاق دئییلدیلر. تمام کندلری کی، او 180 هکتارین دور و برینده زندگانلیق ائدیرلر، اعلام همبستگی ائله‌دیلر بو مردمله و علیه بو کارخانه ائدیرلر. جمهوری اسلامی حمله ائله‌دی، 70 نفری توتدو، 30 نفرینی آپاردیلار اورمیه‌یه. ولی تمامی مردم او کندلری کی، دور و برده واردی، ال-اله ووردولار، تجمع ائله‌دیلر، بخشداری لهستانین قاباغیندا سلماسا گئتدیلر، اورمیه‌یه گئتدیلر و موفق اولدولار. چوخ، 60 نفر او عزیزلری کی، دستگیر اولموشدولار، به حساب آزاد ائدیرلر. بو فقط به عنوان بیر دنه نمونه کی، به حساب بو شرکت کاوه سودا کی، اورادا ایسته‌ییر باشلاییر. شرکت کاوه سودای مراغا ادعا ائدیر کی، اورادا ایسته‌ییر کارخانه‌ی تصفیه‌ی دوز دوزلده. ولی کارخانه‌ی تصفیه‌ی دوز بیر بخشی، چوخ جزئی بخشی او کارخانادیر کی، اورادادیر. بو کارخانانین اصلی تولیدی، بس، دار کی، تولید ائدیر، کود شیمیایی فسفاتدیر. فسفاتدیر به حساب و او مواددیر کی، به حساب او منطقه‌ده اله گلیر، او منطقه‌ده گلیر و ایکینجی بازار صادرات خارجی، به خاطر بو کی، تورکیه‌یه یوغوندور. کلاً بو بخشی صنعت، شرکت کاوه سودا 27 دنه، 25 دنه مختلف شرکتلر واردیر کی، بونلارین چوخلاری به حساب مناطق آذربایجان غربی و شرقی‌ده متمرکز اولوبلار. بونون دا یانیندا بو شرکت ادعا ائدیر کی، کارخانه‌ی معمولی تولید شیشه هستی. و ها، بو ادعالاردیر کی، مورد لهستانی دئدیک کی، نمنه. اجازه وئرین، مورد مراغه‌نین ده اؤزونده دئیک. 3 ایل بوندان قاباق بو کارخانه کی، الان به حساب کارخانه‌ی شیشه‌دیر و ادعا ائدیر، نمک زاد ائدیر. اورادا به حساب مراغا منطقه‌سینده 120 هکتار زمین‌های کشاورزی کی وار ایدی. بیر دنه طرح اورادا ائله‌دیلر، کارخانه زاد ائله‌دی، به حساب احداث ائله‌دیلر و فاضلاب اوزاری کی چیخیردی، به حساب پسماند او کارخانانی یوللادیلار، بو یئرلره هدایت ائله‌دیلر، بو یئرلره و بو باعث اولدو کی، به حساب اراضی حاصلخیز کی، او منطقه‌ده واردی، آلوده اولا. مردم بونون قاباغیندا دایاندیلار، اعتراض ائله‌دیلر. حکومت مجبور اولدو بو شرکتله بیر دنه زدوبند ائله‌یه و کارخانه‌ی، خط لوله‌ی انتقال پسمانده‌ی شرکت، ضایعات شرکت کاوه سودا از مراغه تا دریاچه‌ی ارومیه. الان سمبولیک ده ایکی دنه لوله‌نی گؤرورسونوز. بو زادلا جمهوری اسلامی سعی ائله‌دی کی، مردمین اعتراضین، به حساب آشاغی ساخلایا و دئیه کی، هر نمنه اوکئیدیر، یئرلر آلوده اولمایاجاقدیر. منتها بونون دا یانیندا جمهوری اسلامی به بهانه‌ی بو کی، بیر یولو کی، دریاچه‌ی ارومیه‌نی به حساب نجات وئره‌لر، بودور کی، کارخانه‌های تصفیه‌ی فاضلاب و پسمانده دوزلده‌لر او منطقه‌ده، او شهرلری کی، دریاچه‌نین دور و برینده‌دیرلر و بو سویو منتقل ائله‌ییرلر دریاچه‌یه کی، بو پروژه‌نین ده بخشلریدیرلر. بورادا دا شرکت کاوه سودا و او بیریسی شرکتلر، شرکت، ستاد احیای دریاچه‌ی ارومیه، بونلار ایکیسی ال-اله بیر دنه عاملان مستقیم به حساب بویورور کی، دریاچه‌ی ارومیه‌نی قورودوبلار. آمما تازه‌ترین خبر بو موردده کی، شرکت کاوه سودا علی‌رغم بو کی، مردم اعتراض ائدیرلر، علی‌رغم بو کی، بیر بخشی به حساب حکومت ده مجبور اولوبلار، به خاطر منافع شخصی‌لری بو شرکته فشار گتیریرلر. الان باشلاییبدیر کی، مثلا، بیر سری کمپینلر یولا سالماغا، بو کی، بونون ایشلری هامیسی قانونی‌دیر و هئچ گونه مشکلی یوخدور. تازه‌ترین خبر بودور. جالبدیر. اشتری، مدیرکل سازمان محیط زیست استان آذربایجان شرقی دئییر کی، بحثی که امروز در مجالس مطرح است، انتقال پسماندهای کارخانهٔ سودا کارخانه به دریاچه بوده که کماکان ادامه دارد و مجوز محیط زیست آذربایجان شرقی، غربی و سازمان محیط زیست کل جمهوری اسلامی را دارد. علی‌رغم تمامی بو فضایی کی، ایندی اصلا بو شرکت قاباغا گتیریبدی. مراغه‌نین موردیندا ائدیریک، دریاچه‌نین موردیندا ائدیریک، تزه موردیندا سالماقدیر. ولی رسماً سازمان محیط زیست جمهوری اسلامی ده گئدیب، به حساب بونون دا دئدیگی بو پروانه واردی، قرارداد باغلاییبدی او شرکتلرله کی، قراردی خط احداث پسماند، انتقال پسماند و فاضلاب زلزله بو قراردادلار گلیر. بو نمونه‌نی گؤستریر کی، جمهوری اسلامی نه اندازه ضد انسانی حکومتدیر، نه اندازه به حساب پروژه‌لر و درآمد و چاپیب غارت ائله‌مک و فاجعه یاراتماقدیر کی، تمامی دم دستگاه حکومت، حتی اورادا دا کی، ادعا ائدیر آدی سازمان محیط زیستی، گئدیرلر بو پروژه‌لرین دالینا. شرکت کاووس‌سو دا بو معنایا، بو معنایا کی، شیشه تولید ائدیر و بو بهانه ایله کی، به حساب ایستیر شیشه ایله دوز دا ائله شیشه‌های، یعنی، به قول فارسی چند جداره ایستیر دوزلده، مدرن ائله‌یه، باشلاییب عملاً بیر دنه بؤیوک‌ترین بو فاجعه‌ی زیستی او منطقه‌ده وار. بیر دلیلی بو کی، شرکت کاوه او منطقه‌ده منتشر اولوب، بودور کی، ادعا ائدیر کی، منابع معدنی کی، راحت‌تر ائله‌یه بیلرلر، استخراج ائله‌یه‌لر، راحت‌تر ائله‌یه بیلرلر، استخراج ائله‌یه‌لر، مختلف تورپاقلار و مختلف قوم و لیملر کی واردیلار اورادا و دوز کی او منطقه‌ده واردی، بونون هزینه‌سی آزتردیر. در نتیجه ائله‌یه بیلرلر، راحت استخراج ائله‌یه‌لر، راحت تولید ائله‌یه‌لر. بو پروژه‌نی کی، به حساب الان بو شرکت کاوه سودای مراغا در هر حال بونو اونا مشغولدور دئدیلر. بونون دا یانیندا بیر دنه بؤیوک‌ترین کارفرمالاردان دا اونو. بونون دا یانیندا جالبدیر، شرکت کلاً کارخانجات فولاد آذربایجان شرقی. الان ایکی دنه لوگو گؤرورسونوز. شرکت کاوه، ایران کاوه بیر بخشی سهامدار بو کارخانالاردیلار کی، 25 دنه کارخانه‌ی تولید فولاد واردی استان آذربایجان شرقی و غربی بو شهرلرینده. بو تقریباً اؤزلری دئییرلر کی، یک سوم فولاد کشور در استان آذربایجان شرقی تولید می‌شود. و اؤزلری ده بی‌شرمانه دئییرلر کی، تولیدات فولاد من استان‌های آذربایجان غربی در صدر تولیدات نمونه است و در پتروشیمیا و کارخانه‌های دریایی بنادر جنوب کشور شرکت نفت حفاری مورد استفاده است. فقط بونا بیر لحظه فیکیر وئرین. تبریزله جنوبون آراسی 2500 کیلومتر فاصله‌سی واردی. کارخانانی قویوبلار، محیطی آلوده ائله‌ییبلر. میلیارد، مینلر میلیارد مکعب سو رودخانه‌لرین، چایلارین سویونو آپاریبلار فولادا. چونکی فولاد بیر دنه صنعتدیر کی، سو ایستیر. بیر بئله دمیری کی، بئله اورادا قیزدیریرلار، آتیرلار سویون ایچینه، شیرین سویون ایچینه. سولارین هامیسینی مسیرلرین کارخانه عوض ائله‌ییرلر، گتیریبلر کارخانالارا، یئرلر به حساب جماعت مجبور اولورلار، کؤچ ائله‌ییرلر، گئدیرلر، ایچمه‌لی سو یوخدور. او یئرلرده کی، بیر ذره سو واردی، هر نمنه آلوده ائدیر. بورادا دا شرکت به حساب کاوه سودا، باخ، شرکت فولاد آذربایجان، شرکت مام وطن آذربایجان، شرکت فولاد بناب، شرکت فولاد ارومیه، 25 دنه کارخانه کی، ایکینجی عاملدیر کی، به حساب عامل خشکسالی، کمبود و دامن زدن، به قول فارسی، به فاجعه‌ی زیست محیطی. بیر دنه تحقیقی کی، خود مرکز پژوهش‌های مجلس جمهوری اسلامی ائله‌ییبدیر کی، 80 درصد بحران‌های زیستی، یعنی خشکسالیدن، سو اولماماقدان، مهاجرتدن، مورد دریاچه‌ی ارومیه، مورد کارون، مورد زاینده‌رود، بونلارین هامیسینین مسئول مستقیم به حساب حکومتدیر. بو معنایا کی، پروژه‌های رشد و توسعه‌ی صنعتی کردن کی، جمهوری اسلامی ادعا ائله‌ییر، قاباغا آپاریلیر. بونلارین هئچ بیری کارشناسی شده دئییل. هر یئرده بو پروژه‌لر باشلانیبدیر. هر یئرده بو پروژه‌لر باشلانیبدیر. همزمان اونونلا بؤیوک‌ترین فاجعه‌ی زیست محیطی، تغییرات جمعیتی، تغییرات جغرافیایی و طبیعی قاباغا گلر کی، نهایتاً یئنه ده بو بیر دنه آماردیر کی، مرکز جغرافیایی، مرکز پژوهش‌های مجلس دئییریک، جغرافیای طبیعی ایران را صنعتی‌سازی دچار تغییر کاربری داده و از عوامل اصلی آلودگی و کمبود هوا. بو وضعیتدیر، بو ایکی مورددن کی، به حساب اشاره ائله‌دیک. منتها دئدیگیم کیمی، بورادا اصلی مسئله‌میز شرکت کاوه سودا. بونون قاباغیندا گرک نئینه‌یک؟ بو دا مهم مسئله‌دیر. بونون قاباغیندا دقیقاً گرک او ایشی گؤرک کی، مردم مراغا 4 ایل بوندان قاباق شرکتین قاباغیندا دایاندیلار و بیله‌سینی مجبور ائله‌دیلر عقب‌نشینی ائله‌یه‌لر. بونون قاباغیندا عینی قره‌قشلاغین کتلی‌لری کیمی، لکستانین کتلی‌لری، سلماسلارین کتلی‌لری کیمی هر یئرده بو شرکت ایسته‌یه، جرأت ائله‌یه، گله کارخانا قورا. بونو هام مردم بیلیرلر کی، بونلارین قصدی و هدفی اول غارتدیر، ایکینجیسی چپاولدور، اؤزلرینین بئله جیبلرینی دولدورماقدیر و ایکینجیسی بودور کی، مردوما بدبختچیلیک، فقر، فلاکت، آلودگی و بحران زیست‌محیطی یارادیر. بونلارین قاباغیندا گرک داراداق، عینی قره‌قشلاق کیمی، عینی مراغا کیمی تنها یول بودور. بیزیم قدرتیمیزله، بیزیم اتحادیمیزلا فقط ائلیه بیلیریک جمهوری اسلامی و بو کارفرمایی کی، به حساب شرکت سودا کاوه و شرکت فولاد یا مجموعه صنایع آلوده‌کننده کی، دوشوبلر به حساب اورادا طبیعتین جانینا و هر نمنه‌نی خراب ائدیرلر، بونون قاباغیندا داییلا. جنبش محیط زیست، دفاع از حق حیات انسان، محیط زیست پاکیزه، اینسانلارین هامی حقلریدیر و بیلیریک کی، بونلارین دا مخالفیدیر جمهوری اسلامی و اونون سیاستلری، از جمله شرکت کاوه سودا، شرکت‌های فولاد و مجموعه حکومت جمهوری اسلامی‌دیر. به هر حال، امیدواریق بو اعتراضلار گسترش تاپالار و تنها یول بودور کی، به حساب ائلیه بیلدیک بو فاجعه کی، جمهوری اسلامی حساب سازمان وئریر، بونون قاباغیندا دایاناق. خوب، بورادا بیزیم برنامه‌میزین واختی قوتولور. بورادا من محمد شکوهی، همکاریم صدف کوروش‌نیا اتاق فرماندا سیزین هامینیزا یاخشی آخشاملار آرزو ائدیریک. ساغ قالین تا گلن برنامه‌یه‌جک.